غریبی ہے۔ اور یہ غریب مسکین بلوچ بزگ یہ حال ہے۔ بیا دیما بوشت۔ بیا من دیما بوشت۔ گپ جنے، گپ جنے، گپ جنے۔ یکے بارا گپ جنے۔ یکے پادا ہے۔ بیا، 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 تو گپ جنے، گپ جنے۔ بیا۔ بیا، بیا، ہم گپ جنے، گپ جنے۔ آؤ، حل بی انشاءاللہ۔ بالکل، آؤ، جا۔ ما غریب آں۔ اچھو۔ ما بے وس آں۔ جی۔ مارا مرد نہیں۔ راست۔ مارا مسئلہ گپ دگہ سروک پیشوک نیست۔ راست۔ مئے زر کاہاں، مئے حق کیتے، مارا نریاں۔ راست۔ ما توکا گار، ما نزاناں ما کجا نیمگا برو۔ راست۔ یکی شی ادا برو، یکی شی اودا برو، یکی شی اودا برو۔ ہاں؟ شما کائے لوگ پہ لوگ مئے شناسی کارڈاں لکھاں، مئے ناماں لکھاں۔ راست۔ شمارا پشانہ دیاں، شمارا کمبل دیاں۔ ما چار چار مردماں مئے کمبل یک۔ راست۔ راشن مارا نہیں، مئے گنجائشا چی ڈن نہیں۔ راست۔ ہاں؟ اتنا یتیم ما، اگہ وقت کسے یارا کہ وتی لوگ توکا رسی، آ چون ای روڈ سرا کے؟ راست، ہم راست۔ باقی شما چہ کجا پیداک ئے؟ ما چہ کرگینی پیداک۔ ما کجا پیداک؟ صبح بیتر با ما چانا وارتا، ما صبح بگیر فجر انسان۔ رواں بے نظیر دفتر گوشی امودا برو۔ رواں ڈی سی گوشی امودا برو۔ اے چہ غریب پورا کلو نہ۔ کلو نہ، کلو۔ غریب پر حق نے۔ بس راست۔ ہاں، غریب کار چی ہیں؟ ہمیں آؤکیں جنین کہ 12 نام یہ چہ گومازی اتکا۔ کجے گومازی، کجے تربت شہر۔ دومی جنی آدم کچھ چہ مات گوبرد اتکا۔ یہ مرچی رو باندا پدا کہ 1000 کلو کرا پدا کچھ منی کو نیٹ ورک نہیں۔ چون ادا نہ تو پر بے نظیر آفیس۔ یعنی مسلسل مئے جنی آدمانی مات و گوارن تذلیل بوگا۔ ما انتظامیہ رو گوشگ لوٹاں تو انتظامیہ بحیثیت ڈپٹی کمشنر کمشنر نشتا۔ یہ معاملات سسٹمائز بکن۔ یہ در مئے مات گوار آں، شان زر نہ واقعی شان بے نظیر زر نہ، وہ سسٹم ہے بدنتے۔ پتہ یہ جنی آدم ضرور یک خدا مگر واش روم ضرور بھی، یک ٹمپریچر ہے، یک بیماری ہے، جو آ جنی آدم ابرا کہ مثلاً چاہ نہ وارتا چہ گوبرد پیدا۔ یہ انسان کی چاہ وہ ہے، اور ضرور تکلیف بھی نا۔ سلام۔